ما ہمے ردا یک شعرے شمے دیما پیش کناں سید ہاشمی ء کہ ایشی تہا شما ہم سید ہاشمی ء زگریں بلوچی ء یا کہ بلوچی رنگ ء یا کہ بلوچی دود و ربیدگ ء، بلوچی زبان ء ہمینچو کہ پہنات استاں، شما اے شعر ء تہا منی ہیالاں یہ چندے شعر کہ من گچین کتا، شما ماں اے شعراں آ رنگا دیست کنے۔ شعرے کہ گوشی کہ وش آتک جی بات ترا مجلس گلپوش، وش آتک جی بات ترا مجلس گلپوش، گوں پریشتگاں آوند کتا گالاں منی دلگوش، و انچا وتا سوچاں وتا بریجنتیں اسدیگ۔ انچا وتا سوچاں وتا بریجنتیں اسدیگ، گالانی مراگاہ نبی باجبری چوش، او لوڑانی جکیں رات میاریں تئی بنبار، لوڑانی جکیں رات میاریں تئی بنبار، سوبانی گلیں زیداں نبی مہری تی شیموش، او سنٹیں تی سما گورم و سسائے رمگ رنگ، اشکیں تئی گال کاسگ نک دوش ستر دوش، او اے 14 صدیا تو پہ سرداری ء منئے۔ زار پہ تئی ہوشا مزن ہوشانی مزن ہوش۔ نوں دیمترا دیوان ء ما وتی گڈی مہمان ء وتی استاد ء واجہ ڈاکٹر اے آر داد صاحب ء گوں دزبندی کناں کہ آ بئیتیں سید آزمانک ء بابت ء شمے دیما تران بکنتیں۔ دیوان بہ بخشے، شما باز وہدیں اے مردماں گوشدارگ ء پدا ردانک ء رم ء گوشدارگ کمکے چو باز گران ایں۔ آئی توکا سگ و اوپار اوں باز لوٹی، بلے شاباش ایں کہ اے رندی شما اے گپ ء را پیش داشتگ کہ نی راج توکا شعر ء ہمراہی ء ردانک ء گوشدارگ یا رم ء گوشدارگ ء ہم یک جوانی یے مئے تہا پیدا کتہ۔ منی چوناہا اے نبشتانک سید ہاشمی ء آزمانکانی سرا ایں۔ پری زیتہ ای کتاب سید آزمانک چاپ بیتگ، ہمائی سرا ایں، بلے ما باز نہ وانانے، کمے کسے وانانے، پدا چاپ بی شما گندتے، پدا وانتے کہ سید آزمانک چونیں موسمی ء گپاں۔ سید آزمانک ء وانگ ء وہدا منا ہچ جاگہ ء سما نہ بوتگ کہ دے کارستے ادا گپا ایں۔ ہمک تاکدیم ء سید ء نشتگ و گپا ایں۔ منی ہیال ء ترا وین سی بوتھ ء دا ریتورک آف فکشن ء بارہ ء ونتگیں گپاں اے رنگ ء جیڑگ ء پرماتہ۔ اناں۔ چوناہا ہم آزمانک نویس نمدی فکشن نویسگ ء بہ بی کہ بیانیہ، ما ندکار ء رنگیں مردم یے ترہنگاں کپیں، بلے آ وت کارست نہ بی۔ کارست ء کشا گون بوتگیں کارستے بوت کاں۔ من وین سی بوتھ ء کسے اپلائیڈ آتھر ء گپا نہ آں۔ منی ہیال ء اے کتاب ء وانگ ء وہدا اے رنگیں ہیالانی بندریں نیمون ء سبب اش کہ تو سید باز ونتگ۔ من توری سید ء یا کسی ء بواناں ہم آزمانک ء بیان کنوک ء بارہ ء من ہچ زانت نہ کناں۔ بزاں کہ آزمانک ء بیان کنوک ندکار ء ہمرنگ و ہمزات بیت کاں، ندکار ء جند نہ بیت۔ بلے ادا ما چہ سید ء اگاں کسی ء سید ء نمدی، پیشگال، گلگدار، آئی ء جند ء بارہ ء آئی ء نزیکیں مردماں نبشتانک ونتگاں، آئی ء ہیال و دلگوش دیر اوشتاتگیں کارستی ء سازگ ء سوبمند نہ بیت۔ بیا چو کنیں کہ سید آزمانک ء نام ء ردومند داتگیں کتاب ء سرا دیوانے کنیں کہ باریں اے آزمانکاں یا اے سیاہگانی شم و شینکاں دگہ مہرنگیں چیزے اندیم کنگ بیتہ۔ اے کتاب ء بنگیجی سیاہگ گمے تالان کناں۔ بیا یکبرے ہمیشی سرا گپ کنیں کہ واجہ صبا دشتیاری ء ایشی ء کالم ء نام داتگ۔ وت سید ء ایشی ء کتابے گوشتہ۔ یک چیزے بچار کہ سید ء وتی ساچشتی رم باز کم پہ چاپ و شنگ ء تاک و ماتاکاں دیم داتگ۔ آئی ء ہیال ہمے بوتگ کہ ہر سیاہگے کتابی رنگ ء چاپ و شنگ بہ بی کہ بلوچی ء رم ء کتاب نیست۔ سید گمے تالان کناں ایشی ء کتابے سرپد بوتہ۔ 27 جنوری 978 ء اصغر درآمد ء داتگیں گلگدار تہا پہ سرجم کنگ ء دست ء زرتگیں چہ کتاباں یکے ہمے گمے تالان کنگ ہم گون انت۔ واجہ صبا ءَ ایشی ءَ نزاناں پرچا کالمے گوشتہ، ہمے گپ آئی ءَ وتی کتاب بے تواری ءِ دریا ءِ تہا نبشتہ۔ کمے بدار، ما انی آئی ءِ نبشتگین ءَ ترا پیش داراں۔ آئی ءِ شنگ و شانگیں سر و چکیں کتابانی تہا کتابے کشت و تاکدیم 140 ءِ سرا دست ایر کت و وانان بوت۔ چی؟ ساری ءَ ما ہمے ہیال کو کہ اے کالم ءَ کماشانی دیوان یا مجلس ءِ نام ءَ پر بکناں۔ پدا ہیالوں کت کہ ما بلوچی زبان ءَ چو ہم ڈکال نہ ایں کہ یکے وڑیں گال گہجیل کنگ بہ باں۔ پہ جوانیں بنگپ و سرحالی ءَ کمیتوں تاچینت۔ اناگت ءَ چہ دل ءِ جہلانکاں گمے تالان کنگ درشان بوت، بلے کمے دیر ءَ ما پکری ءَ کپتوں کہ اے و چد و پیسر بلوچی ءِ شاہزانت سید ہاشمی ءَ پہ وتی زمانہ کراچی ءِ کالم ءَ کارمرز کتہ۔ گڑا اے حساب ءَ گمے تالان کناں، ایشی ءِ زاناں بازیں بارے چاپ بوتہ کہ ایشی ءَ کالم گوشگ ءَ ایں۔ کمے جست و پرس ہمے زمانہ کہ منی گورا ایر اتاں، ما گمے تالان کناں، ایشی ءِ دگہ بار نہ دیستہ۔ بگندے سید ءَ ایشی ءِ یک بارے داتگ و دلبانہ بوتگ کہ ایشی ءَ کتابے بکن و شنگے بکن۔ ما البت ایشی ءِ یک بہرے دیستگ کہ زمانہ 15 روچے کراچی ءَ چاپ و شنگ بوتگ۔ سید آزمانک ءِ گمے تالان کنگ کالمے نہ انت۔ کالم نویسی ءِ وتی ربیت و راہبند باں۔ ناں کالم ءِ زبان چو بی، ناں آئی ءِ دروشم اے رنگ ءَ بی۔ اے تیوگ ءَ اندری درشانی ءِ رنگ ءَ ایں کہ گیشتر ساچشتی لبزانک ءَ ہمے رنگیں درشان داب کارمرد کنگ بی۔ اے درد و تورشت، یات و جتائی ءِ کرس بستگیں ہما اندری درشان داب ایں کہ ہر دومی گال رد ءَ چار و شبین گوناپ سازی ہمے کساس ءَ کارمرد کنگ بوتگ کہ وانوک ءِ دلگوش اگاں کمے ہم بہ ٹگلی، آئی ءَ پدا چہ سرا اللہ یک کپی۔ کالم نویسی ءِ تہا زبان ءَ لبزانکی رنگ و داب بکشگ ءِ بزانت ایش نہ انت کہ پہ وانوک ءَ رسانک جیڑہ یے بہ بیت۔ کالم ءِ درشانداب ڈنی یعنی معروضی درشانی یے بی۔ جوزہ و مارشت ءِ بدل ءَ راستی و راستبندگری ءِ رنگے اوداں گندگ کئے۔ ما ایشی ءَ کسہی نمدی یے گوشتگ ءَ۔ اگاں ایشی ءِ آسر چو جندی رنگ ءَ مہ بیتیں، تئی زہیرنال سید ءِ بدل ءَ تئی واہگدار یا دگہ کسی ءِ نام بوتیں ہم کام و ناکام ءَ ما ایشی ءَ نمدی آزمانکے گوشتگ ءَ۔ بلے کہ ایشی ءِ تہا نمدی آزمانک ءِ ہم رنگ و شہم مان نیست۔ نمدی آزمانک ءَ بازیں گدار و آزمانکے نویسگ بیتگ، بلے آیانی بیان کنوک و ندکار ءِ نیام ءَ مزنیں دگری یے بیت۔ تو دگہ گپے ہیال نہ کرتہ؟ کجام باریں؟ ہمے کہ زمانہ ءَ چاپ بوتگیں گمے تالان کناں و سید آزمانک ءِ گمے تالان کنگ ءِ توکا مزنیں تپاوتے گندگ ءَ کئے۔ باریں ہمے زمانہ ءَ چاپ بوتگین ءِ لہتے گپ بوان۔ شاہ لچہ کار ملا پازل ءِ بے دروریں لال و یاقوتیں گال، چو بے بہائیں مروارداں کماتگیں گپتار، چہ منی گونڈ و بے وسیں دسترس ءَ انچش دیر انت چش کہ من زمین ءِ پشت ءَ اوشتاتگ و چم دیست ءِ جوڑ کرتگیں سما ریپ و سسا دروہیں آسمان ءِ دیم ءَ کلیں تہار ماہی ءَ جڑکوکیں استارانی شنگیں وش زیدی و پتارے ہم دروری ءَ گنداں و پہ آیاں رسگ ءِ بے سیتیں اپسوز و بژن ءَ وراں۔ کہ ترانگ و تاتالانی زومسریں و تیرانی کدینتگیں دلے چست بوتگ و باہند کرتگیں درد و تورشت و آہ و اوپار دیت و پاہارانی کمزانتی ءَ لل و لیواریں، اصل ءَ لل و لپرزیں، لل و لیواریں زبان ہچبر بیان کرت نہ کنت۔ ادا منی ہیال ءَ لل و لپرزیں زبان ءِ گپ بوگ ءَ کہ سید ءَ وتی چکاسی نبشتانک ءَ پہ لگزش زبان ءَ کارمرد کتگ۔ سید آزمانک ءِ اے بار اے رنگ ءَ انت۔ شاہ لچہ کار ملا پازل ءِ بے دروریں لال و یاقوتیں گال، چو بے بہائیں مروارد ءَ کماتگیں گپتار، چہ منی گونڈ و بے وسیں دسترس ءَ انچش دور انت چش کہ من زمین ءَ اوشتاتگ و آسمان ءِ دیم ءَ تہار ماہی ءَ استارانی وش زیدی و ہمردی ءَ گنداں، پہ آیاں رسگ ءِ بے سیتیں اپسوز ءَ وراں کہ کدینتگیں دل ءِ چست بوتگیں اوپاراں کم زانتی ہچبر بیان کرت نہ کنت۔ چشیں دگری و تپاوت دوئیں سیاہگانی نیام ءَ باز انت۔ بوت کنت سید ءِ رم ہمبارہ ءِ سیاہگ پاک نویسی کرتگیں راست ہمے رنگا انت کہ سید آزمانک ءِ تہا مان انت۔ بوت کنت، بلے جست اش انت کہ اے دگری و تپاوت بزانت گوناپ سازی ردا ہم چارگ لوٹتگ اتاں۔ کمزانتی ہچبر بیان کرت نہ کن، کمزانتی ءَ لل ءُ پرزیں زبان ہچبر بیان کرت نہ کن۔ نی ادا مٹ و بدل ءِ وہدا اے چارگ لوٹتگ کہ امیجری، واقعات و ندارہ کجام گالرد ءِ تہا جوانتریں رنگے ءَ کارمرد بوتگاں۔ اے دگری و تپاوت اگاں دیم پہ دیم بکنیں، اے دگہ گپ پش کپاں۔ پدا یک چیزے ترا پیش داراں کہ اے بار سید آزمانک ءَ گمے تالان کنگ پہکا گار انت۔ آ کجام اش انت؟ گہ گن گریں، گہ گن گریں گمانی ملیں ماتکو و ترشتیں سیاہ تلارانی پہر پرامیں پرشگ و نوک نزیکیں سرحالے نہ انت، بلے اے بلازیریں بانوری ءِ سیاہیں سرحال ءَ پہ منی بے زندیں مرگ ءِ مجتی مستاگ ءَ آسمان، ایرجیگیں گلزمین، گیج، ابرم و ابدم، آدروئیں آر و ایروپانی نوں رنگیں توپانی گواچنی گون ات۔ اے نی ہما گالردے کہ ادا ایوک رنگی ئیں گال کتارگ نہ بوتا، بلکہ دوستدار ءِ بانوری ءِ حال آئی ءَ گوں جوزہ بیان کرتا کہ تہاری و زوراکی ءِ بے مٹیں چار گوں سینگارتگیں گوناپ سازی انچشیں کہ تیوگا گوشئے لبزانی بتے وانوک ءِ دیما اوشتاتہ۔ تو ہیال کرتہ؟ سید ءِ رم نبیسی ءِ ازم ءِ تہا دراجیں گالرد نیم تاک دیما چہ گوزی۔ دراجیں گالرد ربیت اردو ءَ کزا یکے ءِ گورا گندگ بہ بی۔ من مدام کہ سید ءَ واناں، آ تجربت ءَ چہ گیش درشان دابیں نوک رنگی ءِ کتاکارے گندگ بی۔ نمدی ءِ زبان ہم اندری یے بی کہ اودا کارست وتی جند و ہستانکا گوں دیم پہ دیم بی۔ سید ءِ درشان داب ہر جاہ یکین انت، بلے چکاسنگ یا نگد و چمشانکی زانشی زبان ءَ کہ کارمرد کن، آئی ءَ انچو سما گوریں کہ کجا چونیں زبانی ءَ گپ جنگی۔ تو برزے ہمے گالرد کہ سید ءِ آزمانک مانیں، بندر ءَ درشاندابی نگد ءِ رد ءَ ایلیٹریشن یا متجانس لبز ءِ ہنرے گوشگ بی۔ بزاں ہما لبز کہ آیانی سری توار یک بہ بی۔ ادا دلگوش کن، گاپ یعنی گہ، گن گریں گمانی، پے پہر پرامیں پرشگ، نون نوک و نزیکیں، الپ ابرم و ابدم و آدروئیں۔ تو ہمے گوشے کہ گالردی ءِ کشگ و مان دئیگ ءِ وہد ءَ اے چارگ لوٹی کہ چو مہ بی، ہما کہ رم نویسی ءِ سپت و جوانی ءَ ما کشتگ و دور داتہ۔ نوں آزمانک باریں کجا سر انت؟ ہر رنگیں بیانیہ ءَ فکشن گوشگ زوراکی یے۔ بلے کہ پوسٹ ماڈرنزم ءَ فکشن ءِ رد ءَ بازیں چیزے ءَ رد کرتگ و نوکیں راہبند دیما آرتہ۔ اے کتاب ءِ دومی سیاہگ سئے تاکدیم انت کہ سئے رودپتری تاکدیماں کہ تراجائی ءِ نادراہی ءِ رودپتر ءِ بے اوستی و بے امیتی ءِ ہما بیان انت کہ اے رنگ ءَ ما سید نمدی و آئی ءِ بازیں پیشگالانی تہا دیست کنیں۔ ایشی ءِ بیان کنوک اول سرا گاریں بیان کنوکے دروشم ءَ دیما کئے، رندا گاریں بیان کنوک ہمے دوئیں ورنا آں کہ تراجائی ءِ نادراہ ءِ رودپتر ءَ واناں۔ اے نادراہ ءِ 1962 ءِ رودپتر ءِ، رودپتر ءِ تاکدیمے کہ سید ءَ ہمے سال ءَ بارن ءِ سینیٹورم ءَ بیتہ۔ سئے تاکدیم ءِ نادراہ ءِ تات نمبر 3 و سید ءِ جند ءِ تات نمبر 2 بیتہ۔ اے بیانیہ ءِ تہا رودپتر ءِ تکنیک ہم گندگ بی۔ اے نادراہ کہ گلگ کنگ ءَ ایں، ایشی ءَ گوں سید ءِ جند ءَ سیادی است اور ایشی ءِ تھیم بندر ءَ ہمیش ایں کہ اے نادراہ ایوک بدنی نادراہے نہ ایں، بلکہ راج و مہلوک ءِ نزانتکاری ءِ گم و رنجاں پیڑتگیں نادراہے۔ سید نمدی و آئی ءِ بازیں منی ہیال ءَ بلوچی ءَ 52 ءِ سئے آزمانکاں کہ ما وانیں، ایشی ءَ ما ہما دور ءِ حساب ءَ آزمانکے گوشگ رد نہ بی۔ ہو، تئی گپ رد نہ ایں۔ سید وتی ہمک سیاہگ ءِ تہا کمیں ہم پشتر ءَ اوشتگ ءَ تیار نہ بی۔ ایشی ءَ جوانیں آزمانکے دروشم ہما وہد ءَ گپتگ ءَ کہ ہمے دوئیں ورنا کہ قصہ ءَ بیان کنگا ترہ جاہ ءَ کاینت کہ بزاناں چونیں نادراہے، چوشیں نادراہے است کہ آ ایوک بدنی نادراہے نہ انت۔ نادراہ رودپتر، نادراہ رودپترے کسے تیماردار اشاں داں کہ نادراہ چیزے روچ بی چہ ترہ جاہ ءَ رخصت بیتگ و شتا۔ نوں رودپتر گپ دیما بیت کہ نہ، نوں ایشی ءَ فکشنی رنگے گپتگا۔ بنگیجی تاکدیما تراجا چی یے؟ ایشی ءِ بدل ءَ تراجا ءِ ندارہ کشی کنگ بوتیں، اے بیان ءَ بیانیہ ءِ رنگ گپتگ ءَ۔ آپ و تامی ءَ رند اشاں وتی گپ سندو دات و پسو ءِ نیمگ ءَ در اتکاں۔ گڑا چون؟ پسو ہم آزمانکے نہ انت؟ بچار ترا گپے گوشاں، اگاں تو ارجنٹائنا ءِ مزن نامیں بورکیس ءِ آزمانک ونتگاں، تو زانت کن ئے کہ آ ہم چہ گوستانک و وتی زندال ءِ دروشماں ہوار کرتیں کسہ ءَ انچو بیان کن کہ باز بر سما بی کہ تو آزمانکے اناں، بلکہ آئی ءِ سرگوست ءَ وانگ ءَ ئے۔ بلے ہمے کسہ دیما کہ روان کن، چون فکشنی رنگے گپت، جوانیں پنتاسی ءِ درورے بیت۔ سید ءِ گورا آئی ءِ زندال و سرگوست یک لس نمدی الم بی، بلے آزمانکے نہ بی۔ پسو داں 41 تاکدیما نمدی تکنیک ءِ آزمانکے گوشگ بی کہ یک نادراہے وتی طبیب و درمان کارا آئی لڈگ ءَ پد کاگدے نویسگا ایں اور اے نمدی ءِ تہا قربان و عتیقہ ءِ کارست ہم گون ءَ کہ نادراہ گوں اشاں سہل اتگ ءَ دلگوش ءَ، بلے اشانی روگ ءَ پد نادراہ ہمے سما کن کہ دراہیناں وتی شور یک کتہ کہ منا تہنا بکناں۔ 42می تاکدیم ءَ پد نمدی گوں سید ءِ جند ءَ ہمگرنچ بی۔ کمے تاکدیم ءَ بوان۔ سرجمیں روچ ءَ وتی تہت ءِ سرا نشتگاں، وتی گنوکیں کار ءَ دلگوش آں۔ و منی اے گنوکیں کار تو وت ہم شتر زانئے کہ ہمے بلوچی انت۔ چوش ہم من زاناں کہ منی زندمانی ءَ منی اے کار ءِ شگر و منت نیست۔ ابید چہ شگر و منت ءَ کہ منا ایشی ءِ امیت چہ بندرا نیست۔ بلے ہما مردم کہ وتا بلوچی ءِ باسک بلکہ بنپد گوشاں، ببخش، ہم نہ لوٹاں کہ منی چار وانگی کسی دستا بکپی و پہ منی نبشتگیں وانگیاں بہا کنگا دپی کمکے ہم نہ کناں۔ ہمے سبب ءَ کہ دنینگا منی دو وانگی تراپ کن ترامپ و بلوچی سیاہگ کہ ہر یکے ہزار ہزار دانگا چاپ بوتہ و بمبئی ءَ کپتگاں، چہ بے زری ءَ ما آیاں آورت نہ کناں۔ ہمائی ءَ کہ سید نمدی ونتگاں، آ زانت کہ اے تچک و راستیں گپاں گوں سید ءَ سیادی کناں۔ آئی ءِ درمان و گولی، تامر ءِ چارگ، جمعہ خان ءِ آئی ءِ رندا آیگ، تامری ءِ چارگ ءَ برگ ءِ قصہ، دراہ ہما بارن ءَ گوں آئی ءَ بیتگیں راستیں گپاں۔ 46 تاکدیم ءِ گپاں بوان۔ چہ ورگ ءَ پد پدا واب گیجے، یعنی گولی یے وارت و سروں دور دات، دانکہ شپ ءِ 7 ادار ءَ جمعہ ءَ منا ناول ات کہ ترا چون ایں؟ من گوشت، کمے وش نہ آں۔ گوشتی کہ دا بگ فشر مین انگریزی جوانیں تامرے، بلے من نہ شتاں۔ 8 ادار ءَ اکھیل بھارتی کاریکرم گوش داشت کہ ساز و آواز ءِ باز جوانیں دیوانے ءَ۔ اے نمدی ءِ گڈسرا سید ءَ وتی نام نبشتہ نہ کرتہ۔ گپ بلے دراہ راست و تچکین ءَ کہ آزمانک ءِ بدل ءَ ایشی ءَ ہم سید ءِ نمدی گوشگ بی۔ اگاں وتی کتابانی راستیں نام ءِ گرگ و جمعہ خان ءَ آئی ءِ ناول ءَ گوں بلوچی ءَ وتی دوستی ءِ گپ ادا مہ بوتیناں، ما ایشی ءَ ڈاکٹر ءِ نام ءَ نادراہی ءِ نمدی آزمانکے گوشتگ ءَ۔ تو چی گوش ئے؟ اے فکشن پمیشکا گوشگ نہ باں کہ سید ءِ جندی زندمان و جاورال گندگ باں، اناں۔ کجام ہم ندکاریں کہ چہ آئی ءِ فکشن ءَ آئی ءِ زندمان ءِ کسان کسانیں شہم و برمشے گندگ نہ بی۔ البت ابید ایشی ءَ یک گالے ہم نبیسگ نہ بی۔ من ترا گوشت کہ تو نوکیں فکشن ءِ بوتیکا ءِ ردا مارا ندکار ءِ ہمرنگ و ہمزاتی ءِ ہر دمان ءَ سما بی کہ ہمائی رنگین ءِ گپ ءَ انت، بلے گپ چو راست و تچکے نہ بنت کہ سید ءَ گوں پدر و سارایاں۔ فکشن نوکیں دروگے ءِ ساچشتی بیان ءَ و ایشی ءِ راستیں سرگوست ادا فکشنی رنگ ءَ دیما بیاینت، باکے نیست، بلے چو سرگوست و زندگوستی رنگ ءَ مہ باں۔ بچار ادا دگہ گپے ہم راست بی کہ سید ءَ میرگند، سستگیں دستونک، نازک، اشاں رمے سیاہگ و کتاب گوشتہ، چو نہ گوشتہ کہ اے کجام تہر و ذات ءِ کتاباں۔ نازک ءَ ہم آ داستان و آزمانک ءِ سرپد ءَ کریم دشتی آئی گوشے کہ اے گدارے۔ خیر، چوشیں بازیں درورے ما دات کنیں کہ بازیں ندکاراں وتی کتابانی تہر ءِ حساب ءَ نام دات نہ کتہ، بلے رند ءَ وانوک و شرگداراں گوشتہ کہ اے درشانی ءِ کجام رنگیں تہر و دروشمے۔ سید ءِ نبیسگ ءِ وہد ءَ گیشتر دلگوش زبان و وتی درشانداب ءِ نیمگ ءَ بوتہ کہ چونیں گالرد سازی بکن و بلوچی راہبند ءِ رم نبیسی ءِ ربیتے رواج بداں۔ اے رد ءَ آئی ءَ منگ بیت کہ آ وتی دور ءِ رم نبیساں چہ پہکیں بلوچی راہبند ءِ نہ ایوک رم نبیسے، بلکیں وتی درشانداب ءِ تہا دراجیں گالرد، گوناپ سازی، نوکیں چار و شبین ءِ بنگیجکار انت۔ ہئو، دریگ ءَ پچ کن۔ چار و شبین ءِ بنگیجکار انت، اور انت۔ دریگ ءَ پچ کن، مدتے بی ما اور نہ ایستہ۔ بس اور زاناں مردم ایں۔ ہئو، مزنیں رم نویس رما ہم تجسیم کنت و بیان کنت۔ سید ءِ ردانک ءِ تہا یلہ داتگیں لوگ و دیوال انچو موتکار انت، چو کہ ناصر کاظمی ءِ گورا ابیتک و مونجائی کہ ہمارے گھر کے دیواروں پہ ناصر اداسی بال کھولے سو رہی ہے۔ ما کمے پاد اتک و دریگ پچ کو، ادا اور کجیں؟ سنٹیں جمبرے ہم گواہ نہ کن۔ ما سید آزمانک ءِ اور ءِ گپایاں۔ ما دوئیناں ٹاک دات و پدا وتی جاگہ ءَ نشتیں و میر داد ءَ تاکدیم 49 ءِ سرا دست ایر کت و واناں بیت، سگریٹ کٹینت، آئی ءَ ہور ہم برت و دگہ شہری ءَ باہوٹ کت۔ تو کہ ایشی ءَ وانگ ءَ ئے، من چارگ ءَ اتاں کہ سید نمدی کجا ایر انت۔ من ءَ یات کئے کہ اے گپ سید ءَ گوں مبارک قاضی ءِ ناکو رشید آتش ءَ وتی نمدی ءِ تہا کرتگ انت۔ من ہورا چہ ادا واناں باں، تو سید نمدی ءِ گپاں درگیج۔ سید آزمانک ءِ ہور ءِ اے بار ءَ دلگوش کن۔ اے بتل ءَ ہرکس زانت کہ ہور روچے گواریت، بلے کاپر روچے و بیلے۔ چونائیگ ءَ روچی و بیلی ءِ گپ پہ وشگپی ءِ ہاترا انت، بلے اگاں کسے بوشیت کہ ہور بیلے گواریت و کاپر روچے و بیلی، کس آئی ءَ دروگ بند کرت نہ کنت۔ رشید آتش ءَ وتی بان ءِ ہور ءِ گپ ءَ کنان ءَ چو نبشتہ کنت کہ پیسرا ما اشکتہ کہ ہور بیلے گواریت و کاپر روچے و بیلے، بلے اے مئے لوگ ءَ آ چہ بتلانی کاپر ءَ ہم دست ءَ پر کتہ۔ ہمے رنگ ءَ ہور ءِ سیاہگ ءَ نبشتہ کنت کہ اے رنگ ءَ من حساب کرت دانکہ منی یکیں تانت ءِ سرا 10 جاگہ ءَ ترمپک ات۔ اے دوئیں جاگہاں من یک سون حلوائی اور دگہ حلوائی برتگیں ڈبی یے، یک آپواری گلاسے، دو بٹی کاشیگ، یک کتردانی ءِ دپیگے، یک ڈیسکے، یک ریسا ءِ کاپوری کوپے اور یک مزنیں بسکوٹی ڈبی یے و آئی ءِ دپیگ ایر کرتگ اتاں۔ کمیں مٹ و بدلا گوں بان ءِ ہمے ندارکشی ءَ کمیں گونڈ گپت گوں رشید ءَ چو گوشی کہ گوں جمبر و ہور ءَ لوگ ءَ ہم گوارگ زرت، تات کنزینت و ہما جاگہاں کرتگ کہ دنینگہ ریچگ ءَ نہ انت۔ دنینگہ ریچگ ءَ نہ اتاں کہ دگہ سرجمیں سامان تاتانی چیرا جاگہ داتاں، بلے ہور ءِ یک دو مزنیں دردا رند تاتانی چیرا آپ پٹگ بنگیج بوت، یک جاگہے، پدا دو جاگہ، رند ءَ حسابی 10 رزان، گلاس، ورگ واریں کاشیگ، آپواری، حلوائی ڈبی، اے حلوائی ڈبی، حلوہ کراچی ءَ سید ءِ واستہ دیم دیگ بیتگاں۔ تانا منی جند ءِ تات ءِ سرا ایر بوتہ۔ اور یکیں وہد ءَ نمدی، سرگوست، رودپتر، تکنیک ءَ نبشتگیں راستیں بیانے۔ یک گپے، بلکیں مراد آوارانی وتی گلگداری ءِ تہا گوشتگ ءَ، باز نامدار بوتگ ءَ کہ سید ہاشمی ءَ اول سر ءَ پہ اردو شاعری ءَ چہ بہزاد لکھنوی ءَ سر و سوج گپتہ۔ بلے رند ءَ سید ءَ وتی گلگدارانی تہا ہمے گپ گوشتگ کہ من ءَ استاد نے۔ اور سیاہگ ءَ اے گپ ءَ وت منی، آئی گپ سید ہاشمی کہ اگاں ترانگ من ءَ ندروی 52 یا 53 ءَ کہ ما انگت ہم کراچی ءِ شنگجاہ ءِ بلوچی بار ءَ کارا اتاں، ما وتی یک دو اردو لچہ واجہ بہزاد لکھنوی ءَ ہم پیش داشتگ اتاں۔ اور سید ءِ بازیں یاتانی ہمگرنچیں راستیں بیانے کہ ما زانت کنیں کہ آ 43 ءَ یا تا 45 ءَ پی ڈبلیو ڈی ءَ کارا کستے بیتا، آئی ءَ اے دور ءَ اردو لچہ نبشتہ۔ اے نبشتانک سید ءِ بارہ ءَ بازیں چیزانی باروا سرپدی دات کن۔ ایشی ء لس وانوکے کہ آئی ء آزمانک وتی زند ء نہ ونتہ، آ ہم منی کہ اے سید ء یاداشت ء آزمانکے نہ انت۔ ہنکین جوانیں چیدگی آزمانکے بوتگ ء کہ یک ازگاریں کٹمی ء لوگی ء ندارگے کہ زمانگے سیر و ازگار بیتگاں، گڈ سرا بیانیہ ء بدلا واز و بیان دئیگ بی و پدا انچو آسر بی گوش کہ نوکی واقعات کایاں، قصہ ٹہی، پلاٹ شم و شینکاں ودی بی کہ ملا ء سارا بی، گوشی کہ واجہاں عبرت بیارے، بچارے چون کلاتانی بادگیر ایرجیگ باں۔ لوگ ء ندارہ کشی باز جوان بوتا۔ بقول ہنری جیمز گوشے مردم چیزے وانگا نہ انت بلکہ گندگا انت۔ اے گپ آئی ء فکشن ء جوانیانی رد و درچا ایر کرتگا۔ اے تہنا یک لوگی ء جاور انت کہ ما 30 سال ء گونڈیں مدت ء چہ کجا پہ کجا سر بوتا۔ اے امروز ء کٹم و راج و مزن مزن مزنیں راجداری و سرداریانی ہمے رنگیں جاور گندگ باں کہ مردم چہ آیانی گندگ ء بہ مانیت، بلے انگت ء مردم ترس نہ زیریت۔ گوشئے زاناں اے درستیں چست و ایر، مٹ و سٹ ء پہ وتا یک دلگوش و وش گندی یے زانت۔ اگاں مردم پہ زانتکاری اے رنگیں جاورانی تر و پرتریں ہمک رنگی ء پہ جوان دلگوش بکن، ہچ بر چشیں کارے نہ کن کہ پہ آئی ء برات، دوست، دزبرادر یا چدو گیشتر پہ آئی ء ہمدروراں بدی و بیرانی یے بیاری۔ فکشن انچیں نازرکیں تارے کہ تارے کہ تچک ء ندکار ء نیمگ ء چشیں واز و بیان سگت نہ کن۔ اگاں وت یک کارستی زبان ء اے گپ بیان کنگ بوتیناں گپے ء، پرچا کہ فکشن ء مانا ء کشوک آئی وانوک انت۔ سید ء دور ء بلوچی ء بازیں آزمانک نویسانی گورا ما چشیں چیزے دیست کنیں کہ آ واقعہ و کارستانی دیما آرگ ء بدل ء آیانی بارہ ء انچو بیان دیاں کہ گوشے فکشن نویسگ ء بدل ء آیاں وتی پگر و لیکہے دیما آرگی بیتا۔ بے سرگال و گاریں کلدار ء گپاں نہ کناں کہ آیانا یک نہ یک رنگے آزمانک منگ بی، بلے سرحال ایشی بارہ چو گوشاں کہ یک کارستے گوں وتا گپا انت، وتی واہگی زند و دوستدارانی قصہ ء بیان کنگ ء، آ چے بی کہ سبزلیں سین، میم بی کہ لام، چہ اے درستاں آئی ء آنل دوستر بی۔ بلے کہ بیران بوتگ، بلے کارست ء اندر انچو جاگہ کتے کہ نوں دگہ دروشمی ء آئی ء وتی جون بیان کنوک ء اندر ء آرتگ و جاگہ داتگ۔ ادا ہم اگاں ما سید ء بکشاں ہم کشت نہ کناں۔ سید آزمانک، سید ء رم نویسی ردا وانگ کرزی، بلے ایشاں آزمانک گوشگ نہ بی۔ اژدر ہم نہ کہ سید ء گورا آزمانک ء سید آزمانک ء کتہ کاری بہ بی۔ آئی ء ہمینچو کار کتہ، ہمینچو کار ء کہ دگہ نام و پنامے آئی ء گون دیگ آئی ء مزن نہ کن۔ آ چنچو مزنیں کہ آئی ء دگہ آزمانکے مزن بہ کن۔ منتوار۔ History maker Balochi.